صديقتي نونيتا، شلونك؟ الحمد لله، أنت كيفك؟ الحمد لله. طبعا وياكم مصطفى السامرائي وصديقتي نونيتا. اليوم حبينا نسألها كم كلمة عراقي ونعلمها كم كلمة. Oh my God, so جاهزة؟ exciting. جاهزة؟ بس أكيد. صعبة ها. ما في يعني شي بيصعب رادت علي. شوي. لكن متأكدة؟ اللي بيغني جيناك بهاي ما في شي صعب علي. لا، جيناك بهاي هاي هيجي زلاطة. تعرفين شنو زلاطة زلاطة. أصلا؟ سهلة. يعني سالت هيجي سهلة. سلطة. سلطة. سالد. أي. Oh المهم، واو، يعني مثلا زلاطة. شنو يعني إذا جيت على تتحدين؟ العراق لا، وقلت لهم بدي زلاطة بيجيبوا لي سلطة. يعني اقول لك نوني، انت تتحديني انه كل الكلمات راح تعرفيها؟ متاكده؟ لك قدة وقدود. حنفوت بالحيط إن شاء الله. Okay، ماشي، نشوف. Okay. جاهزه؟ Ready. اول كلمه: قول. شقلمبه. شكلمبرة. شكلمبرة. شقلمبه، شقلمبه. شكلمبة. لمبة. لا. لمبة لمبة. لا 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 لا. خاصة باللمبة. لا لا لا، لا. يلا ما لها علاقه شكلم. اصلا. شكو شكلمبة. شقلمبه. ش... آه أولى بجملة. Okay. ما اعرف شلون اقولها. انا ضربت شقلمبه. ليه ضرب؟ ليه في ضرب؟ لا، مو ضرب، لا. شلون اقول لك اياها هاي؟ شكلمبة شق... شكلمبة. آه انا تراكتور، سيارة كبيرة. شكلمبة، أشكمان سيارة. لا لا، شقلمبة حركة نسويها احنا، يعني مثلا بالقاع على الارض نفتل. نسوي. افتل. شقلبت. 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 عافية. شقلبت شقلبت. ماشي، هاي وحدة. يعني إذا okay تشقلم، ما تشقلمبش على التخت. شقلمبة. تشقلمبش. تشقلم. Okay. Ready. Ready. شرباية. شوربة. شرباية شوربة، صدق شربة. كذب. لا، قلت لك على فكرة شورباية شوربة شرب، لا كتير لا لا، قراب. مو بالشيء. ش تذكرين من غنيتي تشا وينه الى وينه؟ هيدي تشا كلهم صاروا يقولون جا. شرباية. تشا. شورباية شورباية. جرابات، كلسات كلسات. لا، مش كلسات. Okay، مش كلسات. شورباية. تشرب شرباية، انه تشرب شيء. لا، okay. شرباية شرباية. حرباي. خلاص. حرباية. شربة، ما لا، ما بعرف. حرباية، من هيك عم تعمل شرباية. لي بعيونك. راح اخليك اياها بجملة. Okay. اني قمزت. تعرفين شو هو؟ قمزت؟ انا عارفة الاولى اللي تقولي الثانية. راح اقول لك اياها باللبناني: اني نطيت على الشربايه. نطيت على الشرباية. نطيت على الشرباية. مهم. على الشرباية. نطيت. على التخت. عافيه. اوكي. عافيه. Okay، بس شوفي، سؤال. عن جد بالعراق اسمه تخت شرباية؟ اي والله. شرباية. طب كيف؟ شربايه. وطب والله بالمصري اسمه تخت، وباللبناني تخت، وبالسوري تخت، وبالفلسطيني تخت. نونيتا، احنا عالم ثاني، احنا عندنا لغه ثانيه اصلا. يعني okay، لاحظت زين على فكرة. زين. هاي زين. صعبه شويه، شويه صعبه هاي. عن جد هوديك كانوا سهلين، الحمد كلش لله. الله سهله لي. يبشرك بالخير، الله يبشرك بالخير. شف تشير. شفت شي. مو شفت شي، شف تشير. شفت شر. شير. شو بعرف شو مهم. شفت، انا شفت، مهم فيها شفت. لا لا، ما ابي لا شفت لا، ولا. عم شف بمزح بمزح. تشير. شفت شير. اداه بالمطبخ هي. مجلة. أداة بالمطبخ، مجلة. شو؟ لا. ما بتعرف يعني مجلة؟ شايف انه ما بتعرف اللبناني. مجلة هاي ما الصحون اللي تغسلون بها الصحون، صح؟ صح، مزبوط. شفتي، خرب انا اعرف حظي. لبناني. خرب خرب حظي. حظك. انا اعرف لبناني وانت ما تعرفين عراقي، والله ما بلا، يصير. انا بعرف عراقي، ما بسمح لك لو سمحت. انا ربيت على اغاني كاظم الساهر اللي كلهم بالفصحى. كاظم وبفهم الساهر. بفهم له كل اغانيه يعني لانهم يعني لحظة، بالفصحى. يعني مثلا اذا اقول لك فد كلمة من اغاني كاظم راح تعرفيها راسا؟ عبرت الشط على موجك. على خليتك موجك، هاي على اول غلطه، طوط. نعم يا اخويا. اول غلطه، شنو على موجك؟ عبرت الشط على موجك. عبرت الشط على مودك، على No مودك. way، لا لا لا. على مودك، شنو على مودك؟ يلا، هاي كلمة جديده. صار لي 30 سنة عم غنيها غلط. عبرت الشط على مودك وخليتك على راسي، يلا، على مودك شنو؟ انا كتير على مودك مش على موجك. شو على موجك؟ لا طبعا، موج على موج. مودك، لا. انا لا لا لا. اتخيله لا. واقف على هيدي وعم بيعمل هيك على الموج وعم يعبر. الأغنية ما لها علاقة بالموج أصلا، يلا. عبرت يلا. الشط على يلا. مودك. نونيتا، يلا، على مودك. على مودك، كرمالك، كرمال خاطرك، مودك. برافو. خليتك. عافية. بس لا، هي على موجك، انت غلطان. سبعة، نتراهن. لا، ما بدي نتراهن. لا، خلينا نتراهن، يلا. على ماشي. مودك. جاهزة للكلمة اللخ؟ هاي حتكون بس عوف صدمتني. التفكير هسه. صدمة عوف عمري هلا، صدمة عمري. عوف التفكير، اقول لك هو جيناك، لا مو جيناك، بهذا الوافيته اكو إيه هذه كلمة بيها. الوافيتة ايه. إيه، تاج تاج وخليتي. وخليته. ايه. كملي كملي كملي. بس هاي حافظيتها، بس هول الكلمتين حافظيتهم، الباقي اكو لازم اغنية اقراهم انا وبقراهم غلط. شخصيا انا عراقي ومن بغداد وما اعرفها، من خبل عن جد؟ طلابه، شنو من هاي خبل خبل طلابه؟ طلابة. لو هذا دقوا مو بابا. كافي. نكمل، هاي اخير كلمة او كلمتين بعد وينتهي الجزء الاول، وراها تساليني فد كلمتين هيجي. طيب يلا. ماشي. ماشي. زوليه. يا خرابي، زولية زولية. زوليه. ملوخية، عم بمزح، بحب لا. ضحكك، بحب ضحكك، عم بمزح. ضحكيني. اكيد مش ملوخية، بس شي نونيتا. بيتاكل، شي احنا هسه بيتاكل. احنا هسه بتحدي، ماكو ضحك. زوليه شنو؟ الله اكبر، زولية مش شي بيتاكل، شي لا. بيتاكل. لا. مش شي بيتاكل، عم بمزح. لا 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 لا. شي بينشرب، مش شي بينشرب، شايف، بحب ضحكك، شايف؟ okay ماشي، يلا، شي okay. بينشرب. انا عم بمزح اصلا، عم بستلمك، انا هو كلهم بعرفهم، بس انه يعني عم بعمل لك جو. okay يلا. زولية، زولية، سلحفة، حيوان، مش حيوان. لا. لا، زولية، طب جملة، قولها بجملة. okay. okay. اني مشيت على الزوليه او اني دا امشي على الزوليه. على الرصيف، على الطريق، على الزفت، مش على الزفت، على الزولية. okay، راح اسهل لك اياها بعد لانها شوي صعبه. احنا غسلنا الزوليه. نحن شو عملنا؟ غسلنا. غسلنا شي بينغسل وشي بينمشى عليه، سجادة، ما تقلي، ما تقلي، سجادة، زولية. عافية، شوفي، احنا عافية عندنا ونقول سباعية، سباعية يعني سبع. هيدا يعني إيه، قدها عرفته، عرفته. وقدود يعني، عرفتي ايه. نحن بنقول قبضاي. من اقول لك سباعية يعني برافو. قبضاي، نحن بنقول قبضاي. اي قبضاي، احنا نقول سبع. جدعة. زين، الكلمة الأخيرة بالنسبة لي بالجزء الأول. بالجزء الأول؟ لشو؟ إيه. في جزء أول وجزء ثاني؟ أوه، حسيت حالي قاموس. بمسلسل تركي. قاموس عندنا الكلمات احنا، زين. بعرف. فد كلمة اريد صعبة هيك اختم بيها. لا لا، ما انت سختشي. سكتي. لا، مو سكتشي. سكتي. سكتي، مش سكتي. سختشي. سختكتشي، سختكتشي. سختشي، مو سختكشي، سختشي. يعني اختشي، استحي على حالك بقى وعطيني كلمات سهلة. يلا، هاي الأخيرة. okay، شو؟ نونيتا. سختشي. هاي الكلمة الأخيرة راح أعد لك بيها لخمسة. طب لا، راح بدك تحط جملة، ما بسمح. راح اعطيك جملة، بس باعي تعابير وجهي وانت راح تعرفين. هذاك الولد سختشي سختشي. بايخ. قربتي. زنخ. واحد. بخيل. اثنين. تافه. ثلاثة. مجنون. أربعة. أهبل. 4.5. عبيط. هذاك الولد سختشي، ما بيفهم، بلا فهم. 4.5. هذاك الولد هي مش خمس. منيحة، هي مش منيحة. هي أكيد مش هي مش منيحة. منيحة. عرفتي من شكلي. 4:45. يا الله، 4:45. سختة، هيداك الولد سختشي، يعني شو بدك فيه؟ اتركيه، سيبيه، أهبل. زين، راح أقول لك إياها بغير معنى بس بالعراقي. هذاك الولد سرسري. بيحكي كتير. لا. سرسري، بسرسر. لا. ثرثار يا عمي. لا. ثرثار يا عمي، انت لا. غلطان، غلطان، وبدي أنا اليوم غلطان؟ غيرها. غلطان، بدي أنا اليوم غلطان. غيرها لهي الكلمة بالعراقي. سرسري أو سختك. سرسري على يعني السريع. راح أعيد لك العد. واحد. سرسري. اثنين. بيحكي كتير. ثلاثة، أربعة. سرسري، بيحكي شي بلا طعم. خمسة، whatever. أزعر. whatever. أزعر، سختتي، خلي يولي أزعر. المهم. تعلمتي يعني هسه؟ ليك. هسه. بدي هسه. الا بدي اسالك بس كلمه واحده باللبناني لكرسها. ماشي، راح تساليني بس راح اراجع لك. شقلمبه شنو؟ لا، ما تقلي تشكلومبا. تشكلومبا. تشكلومبا، تشقلب. شعلب. yes. زولية. okay. لا، ما تقلي زولية، ما حبيتها هيدي زولية. زولية، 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 يلا. بوظة؟ اسرع، اسرع. لا، مش بوظة، بوظة لا. زولية، زولية، نمشي على الزولية. سجادة، سجادة. سجادة. سجادة، سجادة، okay. سختشي، سرسري. ايه، هيدا ازعر. okay، بعد ايش قلنا احنا؟ اني نسيت اصلا. يلا، المهم على الجزء الثاني عد اتذكر. تخت، قلنا تخت، شو كانت تخت اسمه؟ شربايه، شربايه. شرباية، شو هيدا شرباية؟ شربايه. شرباية كمان. مهم. okay. يلا. شرباية. سأليني الكلمة اللبنانية على السريع. كلمة واحدة. يلا. رح، شو يعني مشك؟ من شك؟ مشك. مشك؟ مشك. خاف هذا اللي يعجنون به. لا. زين. مطبخ. okay، هو أداة بالمطبخ يعني لو شنو؟ بالمطبخ. بالمطبخ، اكيد مو خاشوقة، اكيد مو شطل، اكيد مو يلا. سكينة. please. مشك، زين، حط لي اياها بجملة. شو قلت؟ حط لي اياها بجملة. لا لا، بدك بعد تحزر، قول، قول. حط لي اياها بجملة، اني كل قول. كلمة كلمة. احط لك قول. اياها. كلمة، حاسة إذا هلا رح تقول كلمة رح تكون صح، قولها. هذا التفكير نشيل بيه الشوربة. برافو، غلط. انت ايش قد حقيرة، زين. ليك، هاي الكلمة عنا اياها باللبناني ابدا مش حقيرة، كثير بشعة نحن عنا اياها. لا، احنا عندنا هيك عادي، يعني الصديق اللي طبعا انتم عندكم حقيرة. القتل والذبح والموت والتابوت. عادي. كثير عادي، it's okay. عادي. يعني على عادي، على راية اليسا، يعني عادي. لا لا، احنا اللي مش شاك رح احكي الحقير. لك اياها بجملة. هذا الحقير نقول له من محبته لك، نقول له لك تعال حقير، هيك يعني، مو مثل عندكم. اه، كمان. يلا. بتحبوا بالعنف okay. طبعا، كله عنف. يلا، اعطيني اياها بجمله اسرع. okay، حطيت الصحون بالمشك. هذا المشك مال الصحون، اللي يرتبون بيه الصحون، هاي المشهور اللي بضلوا وراي انا وعم غني. عافيه، هو هذا. ايوه، شفت؟ ما هسه تقول لي بتعرف كل غلط. الكلمة. هسه تقول لي لا. غلط. صح. حطني كلمه ثانيه اسرع، كلمه ثانيه اسرع، يلا يلا. كلمة يلا. ثانية. يلا. كلمة ثانية، كلمة ثانية، كلمة يلا يلا. ثانية. يلا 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 يلا. حصيرة. حصيره، نعرفها هاي، نقعد عندكم عليها إياها؟ على القاع. ليه؟ اي. ليه بتاخذوا لنا كلماتنا؟ ليه؟ بدي افهم ليه. يلا. ما غيرها. بكفي. اسرع اسرع اسرع. حنجرة، عندكم اياها؟ يا الله. يا حنجره، يعني هاي بالفصحى. عن جد؟ نونيتا. حتى باللبناني. شوفي شوفي شوفي، خليني اقول لك شغله، حضري لي كلمات صعبه ونسويها على الفيديو الثاني. عن جد؟ ايه، انا بفرجيك. ماشي. شو يعني؟ ماشي. ça va، هيدي باللبناني. ça va، هذه بالفرنسي. يعني ليه؟ الحمد لله. حظي. يعني زين. بسمح لك تقول بالفرنسي، هي باللبناني نحن اخذناها. ça va، ça va باللبناني، ما شاء الله. ça va، اكيد. يعني في لبناني je t'aime ما بيقول همينة. ça va. يمكن je t'aime همينة، يمكن لبنانية. لا. مو؟ هيدي فرنساوية، لا. زين. okay. هسه مثل ما اتفقنا، تحضري لي okay. تكتبي لي كلمات بس اريدها صعبة. لان انا كل شيء اكيد اعرف صعب. صراحه، كل شيء اعرف، يعني ايش ما تساليني راح اعرف. كل شيء بتعرفوا انتم، كل كل شيء شيء. اعرف، ماشي. ماخذين اللبناني والفلسطيني والسوري والمصري وما بعرف شو، مش مخلينا ناخذ شيء منكم. يلا نونيتا، ان شاء الله تكوني تعلمتي هيك شويه. عن جد أنا شوية. كلمات كتير، كلمات كأنه تركي، كأنه إيراني. بس انا اريد اعلمك انه طريقه اللهجه، يعني مو بس كلمات، انه شلون هي أنا تقولين. وعم غني، هي أنا مشكلتي يعني هي الدمار الشامل، وأنا وعم غني كل لفظ بيطلع غلط على ما بيقولوا لي الناس، يعني أنا مفكرته صح ومبسوطة واثقة بحالي. okay، بس احب اقول خاصة كلمه. هيدي جاوينا الى وينا. تشاو، مو جا. تشا. كلها هاي الجملة تشاوينا. تشاوينا، اي. الى وينا، مش هيك؟ الى تشاوينا. وينا. تشا. تشاوينا الى وينا. نونيتا، بس احب اقول كلمه طيب صغيره ليه ما بالأخير. بتكتبوا، ليه ما بتكتبوا تي شي، ليه بتكتبوا جي؟ بتلخبطوا للواحد. جا. والله. جا اكتبوا تشا. لا. شي. هسه شوفي، يعني حتى الابل، الايفون، خلوا حرف التشا هذا لان يعرفونا احنا عراقيين نحكي بالتشي وبالجي، واحنا انتوا يعني ليه زايدين؟ احنا نحن نلفظ اللبناني. الحروف كلها صراحه، كل الحروف على فكرة نلفظها. نحن بعكسكم اللبنانيين، نحن قد ما فينا بننقص من الحروف. ايه اعرف. مثلا قهوة بنشيل القاف دغري من الغيا. لا، عرفت؟ إحنا قهوة. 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 ايه، لا انتوا إيه. بتلفظوا وبتشدوا كمان انه okay. خلاص اتفقنا، تحضري لي كلمات اتفقنا. شوية صعبة. عن وعندي جد. بس عندي كلمة انه يا جماعة والله ما يحتاج السب والشتم، والله جايين بس نتونس ونضحك. مين عم بيسب وبيشتم؟ يعني على الاغاني اللي نسويها على السينج السمو، على البرنامج اللي ننزل بيه الاغاني. مسوين عرب ايدول ذا فويس، يا البرنامج كاريوكي والله العظيم. والله واحد يفوت يدندن اللي يعجبه فقط، لا عن جد. صوتك حلو ولا ما ادري شنو، فوت غني فايتين اللي يعجبك. نتسلى. ليك انا إيه. بقول في ناس بتلجأ للافلام، للمسلسلات، لجبل وما جبل، هيدا المسلسل اللي انشهر. للطبيعة، نحن بنلجأ للأغاني. خي أنا صوتي بالمرة مش حلو، بس بحب غني حرة. أنا أنا بحب صوتي غني. زفت، بس واحد يعجبه يدندن. وما بعرف عراقي وبدي غني بالعراقي، ما بعرف، خلص. تونسي بدي غني بالتونسي. من حقك، انت لا مأذي أحد ولا غلط على أحد ولا لا، انت أكيد. يعجبك لا. تغني، انت تغني اللي يعجبك. بس على فكرة وبس. مصطفى، في كتير ناس عن جد كلها خير وبركة من اللي اكو كثير ناس بيحكوا. محترمين. كتير، كتير، أكتر بكتير من هول اللي بيسبوا. صح. بس هم الحمد المشكلة لله، عن ذول جد. اللي يسبوا يغطون، هي بقول لك هنا شو صار المشكلة. معك؟ بقول لك في واحد كان كاتب لي comment، انت كيف بتغني وراكي في الله؟ هو اسمه أحمد. قلت له كان جاي على بالي، قلت له أنت كيف اسمك أحمد وبتسمع أغاني؟ حلو، هذا قصف. عقدني إنه صرت بدي غطيها حتى ما يغلطوني. إنه أنت كيف بتغني وفي وراكي الله؟ لا حول ولا قوة إلا بالله. أما ذولا دمرونا والله العظيم. ايه عن جد. بس عن جد كثير انبسطت بهيدا الفيديو. وبالفيديو الثاني بدي اياك تعلمني غنية كثير ناس عم بيقولوا لي غنيها، اسمها الله الله جمالك. الله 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 يا جمالك دلل تعرفها؟ علي. راح اعلمك اياها باللفظ حلوة؟ الصحيح هم انا بعدني ما كلش سمعتها. حلوة. مين بغنيها؟ كلش حلوة. نور الزين؟ لا، اوراس ستار. اكيد مش نور الزين. نور الزين بده يقول الله الله جمالك، الله لا، بيقول لا. انا بدي اقطع الطريق وبدي اقطع لا. اللي بيوصل، بدي كسر وبدي ويطلع سكاكين وما ادري شنو. طلع في تشاتشي. شو هي في سكاكين. تشاتشي؟ سكاكين. سكاكين. سكاكين يعني سكاكين. سكاكين. سكاكين؟ ليه بتحبوا تزيدوا أحرف يا خيي؟ سكاكين. ده تشاتشين. احنا شعب عنيف. سكاكين. okay نونيتا؟ طبعاً okay. هواي فرحان بهالفيديو وياك. عن جد كثير انبسطت، عن جد. It was amazing. You're إن so شاء الله. funny. هيدا أول لقاء لإلنا live. على راسي. إن شاء الله. الجاي تسلم أحلى يا رب. وأحلى. انتظرونا. أكيد. يلا. أكيد، أكيد. مرة جاية تصبح بدنا على خير. نتعلم الله الله على جمالك. إن شاء الله. okay مصطفى. Have Bye. fun. You Bye. too. Good luck. Bye. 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 Bye.